ہاں ہاں، ڳنا ہی ݙاڈھا فرسٹ کلاس کھڑا ہے تے آہدے ہی میں ہن بھئی کہیں دے پچھے بغیر کھویندے ہی نہیں۔ اچھا، ٻیا کوئی کونی پتہ، چلو اپݨے آپ کول پچھ گھندے ہیں۔ ہیں رنگو، ہک ڳنا بھن گھناں؟ ہک کیوں یار، ݙو ترائے بھن گھن۔ اچھا، ݙو ترائے بھن گھناں؟ ݙو ترائے کیوں، پنج ست بھن گھنو۔ پنج ست ڳنے بھن گھنو۔ پنج ست کیوں، پورا گݙا بھن گھن۔ ڳݙا ہی چنڳا بھن ٻیٹھاں، وݙا ہی مکاں۔ اچھا، اساں کہیں توں گھٹ جوان ہیں، کوشش کریندے ہیں۔ It's the motherfucking D-O-double-G. شکر ہے ݙٹھا کہیں نہیں۔ میݙا اللہ، کم تاں چوری دا ہے، بہرحال توں مدد کریں۔ ہر چور ایہا دعا منگدا ہے۔ رنگو اڄ وت عیاشی کر ڳنا ہی ڳنا ہے۔ پہلی دفعہ اوکھا تھیا ہم، ہݨ ہے لوک تھی ڳئے ہیں، آرام نال چیسوں۔ تھک ڳیاں، لڳ صحیح نہ کڈھ گھناں۔ اے اللہ، اے۔ صحیح کڈھا ٻیٹھا، ڳنے ہی کھا ڳن لڳا۔ ہک مکاؤں چا، سویر دا بھنا سے۔ اے۔ اوئے پھٹوا، سارے ݙینہہ ویلا ٻیٹھا رہندا یا کم ہی کریندا رہنا ہے؟ نہیں ملک صاحب، میں اے سارا کم میں کیتا ہے، ہݨ ٻیٹھا ملا تاں میں کہ سہی کڈھ گھناں تے ڳنا کھا گھناں۔ ملک صاحب، میں کیڑھا پتہ جو مصیبت توں ڈھک ویسی۔ کیا آکھئی؟ میݙا مطلب بھائی ملک صاحب، تساں وی تشریف گھن آسو اتھاں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ملک صاحب، آؤ تہاکوں فصلیں ݙکھوینا تے زمین وی ݙکھینا جیڑھی میں کم کیتا اتھاں۔ آؤ۔ چلو ملک صاحب، چلو، چلو۔ اے سارا کم میں آپ کیتا ہے۔ اے ݙیکھو، اتنی صفائی تھئی ہے۔ او سٹھڑی ݙیکھو، فصل ݙیکھو تساں، کیویں ایندے تے محنت تھئی پئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بابا، ٹھیک ہے۔ ملک صاحب ݙیکھو، اے 2 کلاں دے وچ میں پورا 1 کلو کھاد دا سٹا ہے ملک صاحب۔ اے میں ایویں وہا ݙتی ہے وچ کھاد کلو پورا۔ ملک صاحب ڄلو تہاکوں اڳلی فصل ݙکھاواں، اپݨا کنولا ݙکھاواں۔ آؤ ملک صاحب ڄلو۔ ملک صاحب ڄلو، اے ایویں وچ لڳے ڄلو نا، تہاکوں کنولا ݙکھاوینا، ایویں ڄلو، ڄلو، ایں جا تے ایویں لڳے ڄلو۔ اے ݙیکھو کیݙا اچا کنولا ہے، ساݙی قد توں وی چھوٹا ہے۔ ملک صاحب ݙیکھو، ہر پاسے زردہ ہی زردہ ہے۔ ٹھیک ہے بابا، ٹھیک ہے، فصلاں ٹھیک ہیں۔ بڑی محنت تھئی پئی ملک صاحب، بڑی محنت ایندے تے۔ ملک صاحب، آؤ تاں گنے دی فصل ݙکھوینا۔ ہل فتوا، گنے the position کیویں ودی ہے؟ ملک صاحب، بس گنا ٻہوں بڑا زبردست ہے۔ آؤ ملک صاحب، تاں گنا ہی ݙکھوینا، ڄلو ݙیکھو گنا۔ فتوا، اے کے تھیا پئے؟ گنے نال تاں بربادی تھئی پئی ہے۔ ملک صاحب، لڳدا ہے ایکوں کوئی چور لڳا کھڑا ہے۔ اڄ ایندا ٹوݨا ہی کریندے پئے ہیں۔ میری ڳالھ غور نال سݨ گھن، میکوں اڄ چور چاہیدا ہے۔ میں ہݨ ویندا پیاں، شام توں پہلے پہلے میکوں چور چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے ملک صاحب۔ چور تاں میں ڳول گھنساں، ایندے واسطے میکوں ہک بندہ لوڑ تھیسی۔ کلھا تاں میں نہ نپ سڳدا چور کوں۔ ہک بندہ، ہاں، پرنس کوں میں آہداں۔ سستی تھئی ٻیٹھی ہے یار اڄ۔ کوئی بندہ ہی نہیں ٹکرا جیندے نال بندہ گپ شپ لاوے ہا۔ اے اڄ کھالے چوں کیشے نکلی آندی ہے۔ اے تاں فتو منحوس کوئی نہ کوئی رپھڑ اڄ ڳچی اچ گھتیسی لازمی۔ اپݨے خیال لڳ ٻاہنا، کوئی نہ کوئی راہ گھن ویسی بس۔ پرنس نامراد کتھاں رہ ڳئے؟ اڄ ڳول ڳول تھکا وداں، حالے نہیں لبھا۔ لڳدا تاں میکوں پرنس پیا ہے، لڳدا تاں ہے اوہو منحوس ہے۔ منحوسا، ہݨ ڈھائی اٹھا تاں سہی۔ ہاں نامراد، اٹھیا، اٹھیا، تیکوں سویر دا ڳولیندا وداں، توں کتھاں ہاویں؟ لبھدا ہی نہیں میکوں۔ منحوسا، ڈھائی نہ میکوں۔ ہاں، کے مسئلہ، کیاں ڳولیندا ودا ہاویں؟ ناراض نہ تھی یار، میں تیرے نال ہک کم ہے، تیرے نال ڳالھ کرینا، ٻہہ توں اتھاں، ٻہہ، ٻہہ۔ سا کم کیڑھا ہے؟ تاں ہے، جیڑھا گنے چوری بھنی ویندے، اوکوں شام توں پہلے پہلے نپݨا ہے۔ اچھا، ڄلدے ہیں یار، اوندا کوئی حل کڈھدے ہیں۔ ݙیہدا پئیں، اے سارا نقصان تھیا پئے۔ نقصان تاں ٻہوں تھیا پئے تے بس چور کوں نپیندے پئے ہیں۔ توں ہݨ لک ٻہہ ایں پاسوں، میں لکداں اوں جاہ تے۔ جیلے چور آسی نا، وت اوکوں نپݨا ہے۔ ونڄ ہݨ اوں جاہ تے لک، میں اوں تے لکݨ ویندا پیاں، ٹھیک ہے نا؟ اڄ وت کوئی کونی لڳدا ہے، وت گنے بھنوں اڄ۔ اڄ اپݨے آپ توں پچھ کے وت بھن گھندے ہیں۔ رنگو آ، ہک گنا بھن گھناں۔ ہک کیاں، ݙو ترائے بھن گھن۔ اچھا، ݙو ترائے بھن گھناں۔ ݙو ترائے کیوں یار، پنج ست بھن گھن۔ اچھا، پنج ست بھن گھناں۔ پنج ست کیوں، پورا گݙا بھن گھن۔ اچھا، توں چور ہاویں۔ آؤ، ایکوں ملک صاحب کول گھن کے ڄلدے ہیں۔ اوئے، اے کون ہے؟ ملک صاحب، تیرا چور نپ کے گھن آئے ہیں۔ اچھا، توں ہے چور؟ سئیں، غلطی تھی ڳئی ہے۔ ملک صاحب، ایکوں ہک ݙو تھپ گھت ونڄوں۔ ہک ݙو کیوں، پنج ست گھت ونڄوں۔